السلام عليكم ورحمة الله وبركاته. بارك الله فيكم. هذا دوب بلينكية. وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. سيبنا. شكني بدور نجينا يا الله أشرف المرسلين محمد الأمين أمة ورديا إسلاما ميدقا تمام الأمة استقامة معنا صبري ثبات هجيم فسرما سينا نمت قران قباب سيداما صاحب ترجمة محمد رسول الله أشرف المرسلين محمد الأمين صاحب الرسالة جرى عمري قوتو خدمة للإسلام حكيت عمري في تنقبرو تندقما في لتما صاباتك جككما عبد الله بن حذافة السهمي جلما دبر دبر سينا سمت الراسي داما هنگو مناف قالين تاريخ هادو ديما دبل إسلاما سينا قريل الله أشرف المرسلين محمد الأمين صاحب الرسالة قمي جرى دان دانو ديسو إجوكو فانفودا باكسنا فينجسو نبي فلتنا كنركا جسو وامتدي فجين دانجسو فقاتوس بهاتوس بكتر كنجسو ولسم فالسو أديم أول جلا أشرف المرسلين محمد الأمين صاحب الرسالة صلوات الله وسلامه على أشرف المرسلين صاحب الرسالة صلوات الله وسلامه على أشرف المرسلين صاحب الرسالة حمل مؤمن تاك ربي جبزو تكون جرانا ما بايت فكسون بيام بين ديمون واجر يادسو موتو وانقر قداف وامي اتمان نبينا كنوف كوبيسو ارقا ارقا ما قيسوف امري رب لا لا اشرف المرسلين محمد الامين صاحب الرسالة ربي برون قلبي مؤمنا جبسا نمو ولا فوف قبيا بوليسا دغلسا غما غما نتير غما غغسا يا الله فامي سنوف كاي قلبي كيسا جرى خدمة دواهر سنونغسا يا تلا يا غوتا كموتو تولف برسن ارقان دنيا كيسا تمساس الرسالة أشرف المرسلين محمد الأمين صاحب الرسالة أني جوزين أران تكك سديما جالسين قردهما ولداما نمكمي قبات الجيقوفت الرحمن عبد الله بن حذافة كيدي مفدما أمري نبي ربي كان يرقم علما لقي فدونما بيتو في عدو فتلا أشرف المرسلين محمد الأمين صاحب الرسالة موتتي قرقدان قاف سبي لما Tokko biyya Faarsii, tokkos mootii Roomaa. Jara kana lameentu duniyaa irraa beekama. Lameen keessa Abdallaan biyya Fursiin deema. Gamna goota nama leenca rabba laala ashraf al-mursaliin Muhammad lamiin Abshir saahibu insha Allahu ta'ala risaala. isiniif godha. Xalayaa fudhatee deemuuf ka'e kophaasaa. Gandi guduunfanii kennaniif galaasa. Rabbitti dhiifate haaliidhaaf maateessa. Ergaa kabajamtu ergamaa rabbiisa. Gaala isaatti ol ba'ee karaa bu'ee bobbaasa. Biyya takka deemee hin beekne aadaasa. Battaa fi gammoojjii qaxxaamure keessa. Bubbulaa adeema fagoodha karaansa. Mallattoon gaafata namni hin beeku afaansa. Ofumaaf gargaarsa. Ta'eef rabba laalaa. Ashraf al-mursaliin Muhammad lamiin saahibu risaala. صلوات من الله والسلام على أشرف المرسلين محمد الأمين صاحب الرسالة. صلوات Asuma الله bayyinti. والسلام على أشرف المرسلين محمد الأمين صاحب الرسالة. دعوان كراكي نمكسي قبا خادم توتا دعوة مؤمنة ججبا. Haya. سينان جرسنا باينا مجبا بيوتا بينك سلم نملبا نمدا Meegaa دركسا ترسيم بيامبا alaikum لقا salaam لكين warahmatullahi دري هلا يا في تبا karaan kun bosonaa Inshallah. fi gammoojjii faa qaba. Gariin qorraa duudaa gariin isaan gubaa. Yeroo himan gabaaba fakkaachuun mala ashraf al-mursaliin Muhammad lamiin saahibu risaala. وعليكم السلام ورحمة الله Walittuun وبركاته. dhihaatu akka dawlaa rabbaa harreessa yoo dhaquuf barri tooftaa qaba. Aalamni akka gandaatti quba wal qaba. Masaafaan deddeeraan har'a taate gabaaba. Rabbitu laaffiseef qaroomseef geejjiba. Walitti olloome duniyaan sharqeef garba. Gaafa san dhihaatu sobahuu galuun jabaa. Ilma namaa qabee gurgurata gabaan. Kophaa miti gamtaan amni rakkoo qaba. Hakkiitu humna qaba. Ta'uun namaaf gala ashraf al-mursaliin Muhammad lamiin saahibu risaala. Nama khidmaa وعليكم السلام da'waa ol ورحمة الله fudhatee وبركاته. sabaruu subhaanallah akka gooftichi gargaaru bakka Abdallaan kophaa itti adeemaa jiru akka yoo وعليكم himan السلام laafu ورحمة الله kanatti hin وبركاته. jiru fagaachuu وعليكم qofaa السلام dubbachuutti ورحمة hin الله. jiru ergaan inni geessu fuudhee dhaqaa jiru achiin dura takka dhagahame hin jiru jabaan jabeessinaa wannamaatu hin jiru dhibaan biraan jiru abdii rabba laalaa ashraf al-mursaliin Muhammad lamiin saahibu risaala. Haya. Insha Allahu ta'ala ni eegalla gaa'ii. طيب. بسم الله الرحمن الرحيم. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. من namni gartee dhageeysan وعليكم السلام ورحمة الله وبركاته. Duuba obboleeyyan kiyya, sababaa gartee rakkoo teeknikaatii fi waan adda addaatiin isinirraa turre, insha Allahu ta'ala sagantaa seenaa sahaabaadhaa kalee waa'ee eenyu qaraanee waa'ee جزاك الله خيرا waa'ee Sa'aad ibn Abi Waqqaas radiyallahu anhu akkam gartee akkamitti islaamawee, eega islaamee booda maaltu isa mudatee, faamilii isaatii wajjin akkam tahee waan jaamu qaraaneetii dhaabne. Arraan tana duuba insha Allahu ta'ala seenaa isaa san eega gartee bikka san dabre booda bakka gartee haadha abbaa wajjin wal qabu san bakka gartee haadhaa wajjin wal qabuu ture san eega dabre booda maaltu isa mudatee akkam ture waan jaamu laalla insha Allahu ta'ala. Akkasi jazaakillaahu khayran gifti Sa'ad bin Abi Waqqaas. Naam, haya. لقد كان يوم إسلام سعد بن أبي وقاص رضي الله عنه من أكثر الأيام برا بالمسلمين. Guyyaan gartee Sa'ad bin Abi Waqqaas kun islaamawe guyyaa akkaan islaaminaa tanatti tola oolamuun tola ooluun godhamerraa hiji wa ajzalihaa khayran ala alislaam, akkasuma ammallee irra guddaa gartee guyyaa gaarii islaamaati. Duuba fafi yawmi badrin, guyyaa lola badrii, lola badrii gaa ramadaana keeysa isin hundinuu ni beeytan. Lola badrii jechuun seenaan isaa gaa akka malee guddaa. Insha Allahu ta'ala yoo rabbi fedhe ramadaana kana keessa guyya tokko ni ilaalla seenaa gartee badrii, lolli badrii jechuun maal akka ta'e. Haya, kaana lisa'adin wa akhiihi Umeyrin, Sa'adii fi obboleessa isaa Umeyriif mawqifun mashhuud, waan ajaa'ibaa seenaa gartee ragaa qabduutu tahee je. Faqad kaana Umeyrun yawmaidin, guyyaa san Umeyrin ni tahe je, فتى حدثا لم يجاوز الحلم إلا قليلا، nama gartee yeruma san ballaqete heje. Umeyri obboleessi Sa'ad bin Abi Waqqas guyyaa lola badrii namuma yeruma san ballaqete heje. فلما أخذ الرسول صلى الله عليه وسلم يعرض جند المسلمين قبل المعركة توارى عمير. ويت إرجما ربي صلى الله عليه وسلم lolaan duratti waraana islaamaa kana tarree naqee irra deemee hunda isaanii gartee ha qophii jiruu fi ha qophii hin jirree fi gartee jaarsaa fi dardaraa fi kana kana hunda addaan babaasaa tottoohatu, obboleessi Sa'ad kun Umeyriin kun ergamaa rabbii irraa sallallahu alaihi wasallam dhokote je. Maaliif jennaan, خوفا من أن يراه الرسول صلى الله عليه وسلم فيرده لصغر سنه. Ergamaan rabbii sallallahu alaihi wasallam na argeeti umriin tiyya ijoolleedha je'ee gartee keessaa na deebisa jeeti ergamaa rabbii dhokate je obboleessi isaa kun. لكن الرسول صلى الله عليه وسلم أبصره ورده. Ergamaan rabbii argeeti baaba ati ijoolleedhaati mee insha Allah amata dhufu jihaada gootaa kottu je'ee fuudhee deebise je. لكن فجعل عمير يبكي. عمير قرتي أكمت إرجما ربي صلى الله عليه وسلم جهاد خيسان هم بسا بهو سينجي بدوبا. الله أكبر، الله أكبر. لا لمي وان قرتي صحابان تاتي أمة دعاف بهو دبريجو أمة قرتي فاميلي إسانيتين الدام بهو داف، ها فاميلي إسانيتين الدام بهو داف، جرو إساني الدام بهو داف، diin isaaniitiif lubbuu isaanii tana wareegi, ijoollummaarraa gartee diin kanarra guddatanii duuba jihaada irraa deebisuudhaaf boohan. Sila amma taate dura warri darasaa nu dura deemaa gaanuma jenna. Laalla warri sheekotaa deemimaa jihaadan goone mariyyoo mariyyoo. Subhaanallah, dubbiin bakka sanii miti duuba nafsii nafsiidha. Abbaa beekuuf yaa rabbi naa kanni, yaa rabbi gartee nasiiba na tolchiidha. Arraan tana gaa duuba namni jabaan dargaggoon gartee jabaan biyya faranjiitti gartee akkasitti boohaa, biyya faranjii wal dorgomaa takkaawoo gartee waan birootiif wal dorgomaa jirra jechuudha. Kubbaa ta'uu mala, waan biroo ta'uu mala. طيب كنت في هيا دوبا بوهجي hanga gara حتى رق له قلب النبي صلى الله عليه وسلم وأجازه. Hanga ergamaan rabbii rifatee fi si galee rifate bas kootu deem jeen. خلاص ballaquu ballaqee jira, laakiin ammoo humnan jabeeffanne. خلاص koot deem jeen ergamaan rabbii صلى الله عليه وسلم. عند ذلك أقبل عليه سعد فرحا. Yeroo kana gartee سعد بن أبي وقاص gammadee je as garagalee وعقد عليه حمالة سيفي, haada gartee seeyfiidha fuudhee gartee asirratti hidheefi je. Maaliif jennaan, mucaa gizee seeyfii itti fannisan seeyfiin dachi jirti. Gizee gartee haada seefiidhaa si fannisan seefii dachi jirti. Dhufee gartee haada isaa ol harkisee walitti hidheefii je obboleessa isaa kana. وانطلق الأخوان يجاهدان في سبيل الله حق الجهاد. obboleeyyan lameen ka'anii gartee karaa rabbii keessa waliin bahan je. Jihaada dhugaa haala jihaadaniin. Si galtee jihaada dhugaa haala jihaadanii waliin bahan je. اللهم ارزقنا. دوب ربي انه رزق واي. فلما انتهت المعركة عاد سعد إلى المدينة وحده. يرول اللي دمته سعد بن أبي وقاص خبا إسا قرته خي خرمنا دي بيجي. أما عمير فقد خلفه شهيدا على أرض بدر. أمو أبليس سا عمير خن إسا قرته شهيده خرا ربي خن خيستي وريقمي أتشلك كسي برادي ميجي خلاص. سبحان الله. واحتسبه عند الله ربي برتي سابته. وفي أحد قيا لولو أحد أما اللي لولو أحد لولا صفاتان سندوبا خبدري خن الروياوينيو خغرتي حين إنه في دغنا لا حين زلزلت الأقدام ويتغرتي هربي أمة إسلاما صوتيجي قد أبتشو دد أبندشتي مالي في جنان قيا خن غرتي أمني إسلاماني چمندورا. وتفرق المسلمون عن النبي صلى الله عليه وسلم. أمني إسلاما إرقما ربي براد أيسنجي حتى إلا في نفر قليل هنقواتك وتكمل إرقما ربي براد تنمنين هفين تكت. سبحان الله يفعل ما يشاء رب سبحانه وتعالى. وانفدو دلقا لا يتمون العشرة نمو خدان خنجين يرجم ربي برد تفجي براد إيسني يرجم ربي. سبحان الله. ووقف سعد بن أبي وقاص ينادل عن رسول الله صلى الله عليه وسلم بقوسه إرجم ربي رده بسوسنجي سعد بن أبي وقاص إرجم ربي جناد أبته قرته جوبو إساتين فكان لا يرمي رمية إلا أصابت من مشرك مقتلا. ويتغرتي تيجي تكو دربتي تيجي إني دربتو خون كافر الرب ومليه هنتانجي قجيسو حالته ربي بفلوما عجائبا كنف سعد بن أبي وقاص رضي الله عنه. ها ولما رآه الرسول صلى الله عليه وسلم يرمي هذا الرمية إساء أكنت إلى الخافر الرب سخنة ويتأرك جيت يخن إرجما ربي جعل يحضه ويقول له إرجما ربي إساء خاسنجي ها ارمي سعد ارمي فداك أبي وأمي هذا بنك يا فداك يا تاني دربندو يا لين ربي جاني إرجما ربي صلى الله عليه وسلم. ها دوبا فذل سعد يفتخر بهذا طوال حياته ويقول دوبا سعد عمري إساء خنان دادتها جان. ها إرجما ربي صلى الله عليه وسلم نم تقول قرتي هذا في أبا إساء ولك أبي في قرتي هذا أبانك يفداخ هذا نجنني أنا مليجا سعد بن أبي وقاص رضي الله عنه. وذلك حين فداه بأبيه وأمه معا ويتغرتي إرجما ربي صلى الله عليه وسلم أكست قرتي إساء فداخ هاتان جين سنجي. ولكن أمو كان هاجنو قوة مجده حين عزم الفاروق على أن يخوض مع الفرس حربا تديل دولتهم. قيان قرتي إني إسلامنا تنخيست قرتي بكسلا إرتجيس وجيس جه قيان إني تاريخ بريسي سعد بن أبي وقاص قيا قرتي عمر بن الخطاب رضي الله عنه موتما فارس mootummaa Faaris jechuun ummata Parshaa jechamu jaamuun beekame ka warra Iiraan kana jechuun. Shi'aa gartee warra Majuusaa jaamti gaafa san ummata ibidda gabbaru. Akkuma har'aan tana qabrii gabbartutti gaafa sanis shi'aan gartee Majuusaa jaamti ibidda gabbaruu turan gaafa dursanis. Arrallee qabrii gabbaru arrallee qabrii gabbaran. Duuba gaafa gartee dowlaa isaanii tana gartee deemsisuudhaaf Umar ibn Khattaab murate je. وتثل عرشهم أنغو سري إساني أنغو إساني بقاسو داف وتجتث جذور الوثنية أكسم أمالي هندي وسنة إساني بقاسو ناف قويا قرتي وسنة أمة فارس كان دتشي الرحيم بقاسة جئي غافة قرتي عمر بن الخطاب رضي الله عنه مرته فأرسل كتبه إلى عماله في الآفاق. عمر بن الخطاب رضي الله عنه hojjettoota isaa bulchoota isa jala jiran ka islaamaa ka gartee Afrikaa tana hanga dhihaatti achiin naanna'isii gartee kunoo hanga gartee mootummaa Faarisitti achiin naanna'isii hanga gartee kunoo bahara Awurooppaatti ka jiran kana hundatti waraqaa barreessee jee. Sigalee hunda waraqaa barreessee waan je'een man kaana lahu silaahun aw furusun nama gartee meeshaa waraanaa qabu takkaa faradoo qopheeffatee qabu aw najdatun takkaa hoo gartee dirmachuu danda'u aw ra'yun yaadaanillee maan taane ka gartee taa'ee istiraateejii kaa'uu danda'u aw mazyatun min shicrin takkaa gartee nama walaloo barreessuu danda'u walaloo gartee mujaahidoota kana karaa rabbii keessa kakaaftu aw khixaabatin aw gayrihaa mimmaa yujdii cala almacraka nama gartee waraanarra nama kakaasuu danda'u waan fedheen tanaanu kottaa garteetti arraan tana hirmaadhaa jeen arraan tana guyyaan guyyaa neettoo islaamaa kaafnee gartee ummata kana dachiirraa buqqaafnu. Allahu akbar. Si galtee akka nagaaboo akkitti gartee islaamni mataatti ol qabatee gartee buluu ture jechuudha. Akka gartee amma araba ammaa kanatti diree haatanii akka dhalaa yaa'aniiti miti. Akka gartee itti isaan islaaminaa dachiirraa balleessu jiran kana. سبحان الله. ها فجعلت وفود المجاهدين نسين تجيبو خيسمان مجاهدوتا تتدفق على المدينة ما قرتي مدينة المنورة رتي قرتي مدينة برقوس سنت جلال أكنت درجم جتة كنا سنت جم جمعا ومجاهدون بي أد أدرة فرصة جاب سوديا بني بربو أنجم قوتا. ها الله أكبر. من كل صوب tullu hundarraan akkana gaddi huullaal aboo biyya aboo nurraa dhufne akka gartee warra hadiraa tokko gartee bo'ati halaal akkanatti jamma jammaan dhufee seenu maariyyoo irraa dhufne maariyyoo irraa dhufne jecha si galee akkana biyya adda addaa irraa dhufanitti gajjigan jeebo falammaa takaamalat wayita gartee duuba dubbiin guutee warri kun dhumatte أخذ الفاروق يستشير أصحاب الحل والعقد. عمر بن الخطاب رضي الله عنه أمير المؤمنين ورا قرتي صحابة غرغدا في صحابة قرتي علمائي قرتي إساني ولك أبيتي مريتشون السن في من يوليه على الجيش الكبير ويسلم إليه القيادة ما قرتي ورانا كناغن إن يمان هقنا قدا جئتي عمر بن الخطاب رضي الله عنه مريتشوني سينجي فقالوا بلسان واحد إسان هندي أفان تكون جاني جيبو ها العسد العادية حبول لين تشوتالو نفتيتي نمو بيرو برباد دا جاني نجي لين تشوتالو جراميتي جاني نجيبو. سبحان الله. آه يا موتما إسلاما إيسار قمتاما ها يا درقاقو إسلاما الأسد عادية لينش إسلام جرامي جانين عمر بن الخطاب سعد بن أبي وقاص هنا سعد بن أبي وقاص جرامي يا أمير المؤمنين جانين. ها عمر بن الخطاب رضي الله عنه عمر بن الخطاب رضي الله عنه فاستدعاه عمر نيامي وعقد له لواء الجيش فوديتي قرتي ألابا ورانا هديفي ألابا ورانا هديتي في وانجين. ولما هم الجيش الكبير بأن يفصل على المدينة ويتوراني قدامكم مدينة ربه خو وقف عمر بن الخطاب يودعه ويوصي قائده فقال يامينيت اتلامته وانجين يا سعد لا يغرنك من الله أن قيل أبو هندقمين خال رسول الله أنا تغرتي أيسما غرتي إرجما ربي تجتشون سندقين جين أنا تغرت أنا أيسما إرجما ربي تي ربي ورانا ناركتين شاب سويته خون سندقين. وصاحب رسول الله أن صاحب إرجما ربي تجتشو ها شراب قفني لولت سيتنيرتي akka gartee ammaan tana biyyittii islaamaa si hanjamaa gootu kanatti dhukkee asirraa kaasanii jiin guyyaa gartee samissi garagalchan booda arguuf teessa. وصاحب رسول الله صلى الله عليه وسلم فإن الله عز وجل ربي سبحانه وتعالى لا يمحو السيء بالسيء همتو همتو الآن ديبس ولكنه يمحو السيء بالحسنة ربي سبحانه وتعالى همتو قرتي تلتو نمر حق جي ربي سبحانه وتعالى سيقالي قاري أتدلي ديتو همتو سر حق يا سعد جين إن الله ليس بينه وبين أحد نسب يا سعد ربي سبحانه وتعالى إساف نمت كل جدو نسب من سب من هنجرت جين ربي سبحانه وتعالى أبلو في أبلو وجه شنيق أبا هنقبو جين سيقالي إلا الطاعة صدا ربي تملي ربي سبحانه وتعالى نمت كوج نسب من قبو جين قسم من قبو ربي سبحانه وتعالى فالناس شريفهم وضعيفهم في ذات الله سواء علمنا ما خاب جما إساتي قرقدا إساتي في للافان سالين عند الله في ذات الله سواء ربي برو القطع بيخجين ربي برو القطع بيخجين الله ربهم وهم عباده عباده ربي سبحانه وتعالى ربي سانيتي إسان قبروتي ساتي ربي برت علمنا ما هندن والقطع بيخجين يتفاضلون بالتقوى ويدركون ما عند الله بالطاعة وان ربي برت نمني والچالون صدركا قفا صدا إسا قفا نجين قالي إسا قدون ربي برت نمني والچالا يا سعد أم فاميلي إرقما ربي تيتهن دقمين جئني بر سبحان الله ويت أمس عجائباتي والله إن يرنو قرأ سجرة خنجيسة آياتك بككنات نفا فانظر الأمر إفتي مني جرندوب إنسان إسلامنا نملي نمني برو النصر فانظر الأمر الذي رأيت النبي عليه الصلاة والسلام فالتزمه فإنه الأمر أبو غرتي خران خرا إرجما ربي صلى الله عليه وسلم إرتي أرجتي سني خراسا قبل بجيت خإرجما ربي تو غرتي هالكن خئ ويتجهاد أفدم وهالكن ربي خد تشابو لغرتي ميجيت دبي هنجي سنجب دورا خران جين خراسا خران خراسا نجيت ها ومدى الجيش المبارك وفيه 99 بدريا خغرتي ورخنا ورانا خنا خيسا نم سقلتمي سقل ورا لولا بدري رت هرماتي جرجبو جرالو تلال ورا ملائكوتا وجرولي جرالو مال جيسي هي مغابو و300 وبضعة عشر ممن كانت لهم صحبة في من بيعة الرضوان فيما بين بيعة الرضوان فما فوق ذلك أكسم من اللي نمني بسدي في خدوه ورقرتي إرجما ربي صلى الله عليه وسلم بالما قولي قجا قرتي بيعة الرضوان تحت الشجرة المباركة خقرتي سورة محمد وسورة فاتحة خيسة ربي سبحانه وتعالى دبت سن ورا أكنا خنا هندا ورا خنا خيسة قوتو جيبو و300 ممن شهدوا فتح مكة أكسم من اللي نمني بسدي أول warra gartee guyyaa lola fatihii makkaa hirmaate warra gartee rabbii subhaanahu wa ta'aalaa arra isinii hayyame deemaa cabsaa mushrika rabbiin subhaanahu wa ta'aalaa je'een deemaa lola kaabaa keessatti ammallee nam 700 ol ijoollee sahaabaa keessa jira jeelaal warra akka jettii bararu kana culullee culullee korraapshinaatii fi culullee gartee adawwii wajji haasawaa bultuun sayin culullee gartee haa'ina ummata islaamaa dachiirraa galchuu jirtuun sayin culullee subhaanahu wa ta'aalaa isaanirraa haa jaalatuuti madaa sa'adun وعسكر بجيشه في القادسية مداني ديمي قرتي سعد بن أبي وقاص وران سات في القادسية قادسية قبتجي قادسية بيتولات موضع بعيد عن الكوفة 15 فرسخا بوتا قرتي لفا عراق تيسا خيسا قادسيان تون تقرتي لفا إيران ديهاتو أتشي قبتجي ورانا نكي قرتي قادسية بكا جانين تون بكا قرتي ورانا waraanni khaafe waraanni islaamaatii fi waraanni fursii dura walitti dhufee daaraa itti wal godheetu qaadisiyyaa jedhama duuba. Lafa tana gartee lafa taariika qabdu lafa beekamtu gaa hanga ammaatti si galtee achi qubatee jee waraanaan alhariira gartee bakka hariira jedhamtu. Hariira maaliif jedhanii ni beektaa? Hariir jechuun yoomul hariir jedhanii moggaasan guyyaa san gartee bakka isaan qubatan san yoomul hariir jechuun guyyaa qiliwii jechuun guyyaa gartee kalawii qiliwii seefii waliin dha'uu malee sagaleen biroo hin dhagaamne laal kalaw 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 guyyaa qalawii jeboo عزم المسلمون أمني إسلاماني مرتج على أن يجعلوها قاضية guyyaa kana guyyaa halaaka فأحاطوا بعدوهم عدوي سانت نمرسا إحاطة العقيد مرين سقرتي عقيد مرين سهادة بالمعسم خوان قرتي تهدني مرمي أكسم مرسنجي ونفذوا إلى صفوفه نسينا قرتي صفي ورانا خافرا خنخيس من كل صوب مهللين مكبرين مكبرين مهللين مكبرين لا إله إلا الله الله أكبر لا إله إلا الله الله أكبر جتشات سينا جيبوا أمة خافرات فإذا رأس رستم ويتخن جيبو متار رستم قائد جيش الفرس أججا ورانا قرتي فارس مرفوع على رماح المسلمين ترت تفنسني بوري ورانا قرتي ايبو تفنسني سمي فنسن جي متايزا أججا ورانا فارس ها الله أكبر وإذا بالرعب والهلع ها يدبان في قلوب أعداء الله رفاتو في أكسم ملي بقع في لينمان ورانا قرتي عدوي ربي خنا سنتيجي حتى كان المسلمون هنغ حتى كان المسلم هنغ نمني إسلاما توتجيبو يشير إلى الفارسي غربا ور فارس خنت أخي خجي فيأتيه تركيتي فيقتله أجس وربما قتله بسيفه إنما يارو غري سيف مسار رافوده سيف مساتي متر دربجي خدامه إيه كانت لالو لقد ورانو ما إسلاما خكنت ديمين ما فتو خنا دابتي لالو أما سي ربي سبحانه وتعالى خوان قول ولا لجتشو سيقله تاريخ كنا دبربو خارانتنا أتشي رفني قرتي أمني فارس ها وري قرتي مجوسان رفتي قرتي خابا سينو ملي هما نفين علماء ربي هنده أجرتو تسلا قرتي وقبات درققو إسلاماتنا دتشي صوفتون الله أكبر سبحان الله والله إسلامنا دتشي را بده بده إسلامنا دتشي را سبحان الله أله أكما فدوق باب الربين انقلبت الموازين أما الغنائم أمو بوجوجي فتحدث عنها ولا حرج حق إرها زي موجة دلي ننجرتو وان فيتها زي وان قرتي بوجو خناسني ننجرتو ها وأما القتلى فيكفيك جي أمو قرتي وما ورا قرتي فرس الرادوم يو قرتي إسان الرادو بتشو فيتسيف قاجي أن تعلم أن الذين قضوا غرقا ورمان قرتي بشاني رومي قفتين وري قرتي أوصو إسلام بقاتو قرتي بهارة رومي قفتين قد بلغوا 30,000 نم خمس الدم خجالو جي ورانا خمس الدم خجالو جي وري قرتي بهارة رومي قفتي خام مال مال جي مجي ها أكنو ترى إسلامني إسلامني كنو ترى بو سيقاله عجيب سبحان الله عمر سعد طويلا وآفى الله عليه من المال يا نما تاريخ إسلام بين شينا إسا صدا إسا قاني إسا رب من سبحانه وتعالى نفعل في سدوبة ربي سبحانه وتعالى عمري ديريس جي سعد بن أبي وقاص هوري اللي قرتي ربي إسكن جي أكا جايبات لكنه أمو حين أدركته الوفاة تجرو إساوان سيمون قبضو قيا قرتي دوتي ترفته دعا بجبه دعا بجبة من صوف خوتي إساتو قيامة جيبو خغرتي صوفا أمراته من صوف بالية صوفا أمي صوفا أمي قرتي خوتا قرتي صوفا أمي يا ميدي وقال كفنوني بها أبو قرتي فتا نخفنين أوان بروتين صوفا أمي خنا نخفنا أجيجي صوفا أمي خنا نخفنا فإني لقيت بها المشركين يوم بدر مالف جنان سوف خنانين قويا قرتي قياما مالي سوف خنانين قويا لولا بدري أمتك مشركا قنمي سيقالي خنافو سوف ما خنا وفدي سوف نمي خنان فول ربي الأبتشون فدا مالف جنان خنانين قويا لولا بدري لولي إسا خنان نخفنا وان بروتين نخفننا دا عجاجي سيقالي ها وإني أريد أن فدا أن ألقى بها الله ربي قنم فدجاج عز وجل أيضا أكان قرتي خنان أمة مشركة قيالو لبدري قنمتين إسا خنان أما اللي قياك يا ما ربي خي قنم فدا خنان نخفنا جاجي هذا حال سعد بن أبي وقاص سينان قرتي سعد بن أبي وقاص رضي الله عنه وأرضاه تنفكات تجاه دوبا إن شاء الله تعالى ربي سبحانه وتعالى نافسيس ربي سبحانه وتعالى رحمة نفاقلو ورغرتي أكا سعد بن أبي وقاص خنتي دولة غرتي مشركة بكا خاص ربي سبحانه وتعالى ولما ربي نتهندن هاغلو إن شاء الله تعالى هنگا غرتي سينا بروتين بور ولد ديبنوتي نجان نافترا وبلين كيسن خورا غرتي خلي وجي قراني قاران تنغرتي سببا سان دبروتين نركين دوتو جرا شير غدا في إن شاء الله تعالى دوبا ربي سبحانه وتعالى دنيا في آخرت نهامل كيسو وبليتي تنجتكا توريفون تندوب أسدوب أسقب خطب ديوان جتي يابو أكملنا نكوب جرا دعائنا قد رب ما جاءتي جتيتي بريستي رب سبحانه وتعالى وبليتي تنجسن رب الرها خاصو رب دنديا أمومت رب الرها خاصو إن شاء الله تعالى فيا قرتي دوبان أكم ننجر فيا زلالم ربها خنوف ربي سبحانه وتعالى ركوبا غرتي أما يسي ركوبي خنالي خغرتي دلي راخاص ربي سبحانه وتعالى يسي فاقود يسي رايقلي ركوب ستا إسلاما هنده ربي سير الراخاص ربي ندن دا خغرتي خرونا انقباميس خدكم نبرو تجروس ربي سبحانه وتعالى أمومت ربي نفا عافي akkasuma mallee warra gartee rabbiin subhaanahu wa ta'ala ramadaana akkanaa wajji soomannee arraan tana gartee fuula rabbii jiran hunda isaaniitu fuulli rabbii itti haa tolu rabbiin subhaanahu wa ta'ala qabrii isaanii caffee jannataa rabbi haa godhuufi rabbiin subhaanahu wa ta'ala qabrii isaanii rabbi haa ibsuufi rabbiin subhaanahu wa ta'ala ni dandahaatii hulaa jannataa فودا جنتا ربي سبحانه وتعالى قبري خيست ربي ساني فابنو أكسم ملي ربي سبحانه وتعالى ندن دا هاد أبا خينيا خغرتي فول ربي ديمن ربي سبحانه وتعالى قبري ساني شفي جنتا ربي هاغدو في ربي سبحانه وتعالى إيسان غرتي بكتنا جه بر المخير انتلتي تدنيا الرجل توتو سي خدتو جرا ورجعانين Rabbi subhaanahu wa ta'aalaa haadha abbaa keenya Rabbiin subhaanahu wa ta'aalaa nuuf haa godhu. Duuba insha Allahu ta'aalaa akkasumatti akkasuma ammallee warra gartee duniyaa irratti jalaa hafnillee Rabbiin subhaanahu wa ta'aalaa warra gartee aakhiraa dalagatee aakhiraa milkaa ramadaana kanaan milkaawee Rabbiin subhaanahu wa ta'aalaa ramadaana kana keessa araarameef Rabbi nu haa godhu insha Allahu ta'aalaa. Bakkuma jirtanitti nageenya Rabbi isinirratti haa jiraatu. Balaa tana Rabbi nurraa haa kaasu. Kurnan duraa dhumate kurnan lamadaan lakkaa'u jirra. Obboleeyyan kiyya, duuba Rabbiin subhaanahu wa ta'aalaa dandayaadha. Rabbiin gartee kurnan boodaallee taatu warra guyyaa tokko ramadaana kana gartee masgida Rabbii nurraa banamee masgida Rabbiitti waliin salaatu Rabbi nu haa godhu. Maaliif jennaan, wallaahi arraan tana gaanii jirra. Arraanni gartee arra jiidhaadhaa gartee boru goggogaa jedhan Oromooni. Nama gartee nu keessa ramadaana akkanaa eeguuf taa'uu Allahu a'lam. Rabbii tokkicha qofaatu beeka. Rabbiin subhaanahu wa ta'aalaa warra gartee ramadaanni kana Rabbiin hulaa isaa irraa banee hulaa tana keessatti toobatee hulaa tana keessatti Rabbiin subhaanahu wa ta'aalaa milkii katabeef Rabbi nu haa godhu. هذا وبالله التوفيق، السلام عليكم ورحمة الله وبركاته.